حظر التجول من ورا كورونا، والدنيا مذعورة ومسجونة. وتقيني تلاقيني بالخفارة، يم المرض واخطاره وبحسبة الميتين، والصيدلاني والمعاون كلها لأجل خدمة المواطن. وبرغم قلة الأدوية مستمرين، شوف الدول الأقوى من عدنا، بس هالمرض طببهم بمحنة. والهسه عدنا كم واحد ما ملتزمين، عينونا تعبنا لا تضيعونا، أهلنا ينتظرونا نرجع لهم طيبين. شوف همي أرد لأبوي وأمي والفيروس بجسمي، تخيل وضعي زين. حظر التجول من ورا كورونا، والدنيا مقفولة ومسجونة. انذار جيش وشرطة وياهم أبو المرور، احنا أمن بس نخدم الصحة، داعش قبل هسه العدو قاحة. ما نريد أي شي منكم لكن ابقوا بالدور. وتقيني تلاقيني بالشارع، واللي نلقى طالع نقول له رد للبيت. كل قافل بالسيطرة يجادل، يمكن للمرض حامل معناها ننعديت. خليكم بالبيت خليكم، يا رب احنا نحميكم، والله اللي يحمينا. واحجرها عائلتك احجرها، فترة وراح نعبرها، تبقى على وعينا. حظر التجول من ورا كورونا، والدنيا مذعورة ومسجونة.